ٻيو نه ٻيو منهنجي رهائش ٽنڊو آدم جي آهي ۽ مان ٽنڊو آدم سان تعلق رکان ٿو. سائين غزل عرض اي ڪاش هاڻي مون کي شهرت ملي وڃي. اي ڪاش هاڻ مون کي. اي ڪاش هاڻي مون کي شهرت ملي وڃي. دلبر جي گهر اڳيان جاء تربت ملي وڃي. محبوب جا قدم آئون فورن اکين رکان. محبوب جا قدم آئون فورن اکين رکان. ديدار جي ذري به سعادت ملي وڃي. اي ڪاش هاڻ مون کي شهرت ملي وڃي. چاهي وراڻيون ٿيون ملن دڙڪا به ڌار پر. دل ٿي گهري ته يار سان صحبت ملي وڃي. اي ڪاش هاڻ مون کي شهرت ملي وڃي. ها مان مري ويس ته توکي غير سان ڏسي. ها مان مري ويس ته توکي غير سان ڏسي. هاڻي پيئڻ لئه زهر ٿي شربت ملي وڃي. اي ڪاش هاڻي مون کي شهرت ملي وڃي. ظالم حسين سهڻا ڪڏهن ڪين ٿي ٺهيا. ممڪن نه آهي تن کان محبت ملي وڃي. اي ڪاش هاڻي مون کي شهرت ملي وڃي. چئو ڀاڳ آزمايان ڀلا پنهنجو ڪنهن طرح، ماڻهن کان عام مون کي ٿي نفرت ملي وڃي، اي ڪاش هاڻي مون کي شهرت ملي وڃي. انمول تنهنجي جسم جو آهي ذرو ذرو، توکان ڪليء ڪليء کي ٿي راحت ملي وڃي. سو شخص عام شخص نه هوندو جهان ۾، جنهن جي زبان تي تنهنجي مدحت ملي وڃي. تون جي منهنجي وجود جي ذرن تي هٿ رک، مون جهڙي ڪم نصيب کي عزت ملي وڃي. سائين آخري مصرع آهي ته. ساڳيون فقير آهيان ڏيرو علي محمد، ساڳيون فقير آهيان ڏيرو علي محمد، توکي رڳو ڏسڻ جي فرصت ملي وڃي، اي ڪاش هاڻي مون کي شهرت ملي. مهرباني.